هل لك سر عند الله بينك أنت وبين الله؟ هل لك صدقات تخفى لا يعلمها إلا الله؟ قرآن صدر شاف آية أخ عظيم آية يتس آية الكرسي شمالا يس عمومي طور اس فرض نماز ہندس اختتامس من پڑھن تمچ فضیلت آمت احادیث اندر تموی فضائل من امام نسائی رحمت اللہ علیہ پنہ اکس کتاب اندر انن ات کتاب شناو فضائل القرآن امام نسائی رحمت اللہ علیہ یمو سنن تی لیچمز یعنی حدیث من اک عظیم کتاب سنن نسائی القبرا سنن نسائی السغرا بیت میلا بیکیا کتاب اموی من سے اک کتاب فضائل القرآن یت مزیمو خصوصی طور قرآن فضیلت کس بارس مز قرآن کس فضیلت کس بارس مز احادیث جمع کرمت سیدنا ابو حریرہ رضی اللہ عنہ سے روایت کرن فرمان دوہا بنیو بوسس تھومت نبی کریمن صلی اللہ علیہ وسلم صدقہ کن خزرن پہ روش صدقہ معنی زکات کم خزر اس بیت المالس اندر ہم خزر اس یمنی پہ اسس بہر در آمد مقرر کرنا دبن بس بہت میں اس اچانک زن تیا ات غبی ات مال تلن میں گو عجیب پنہ جائیں محسوس مے وچ نشان ات یزنی خزرن ہز بن اس بگوس در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہار سس وچھن ات خزر بن پٹھ زن تہ کیا ات یمے چھ تلن یہ خزر مگر مے چھ یہ نفر ات لگن کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دیت یمن اکھ وظیفہ سو وظیفہ کیا اس فرمایس تو ایزو پڑھن ام ساتن تو ایتی بیہو یل چا باسی کی یش بی امام لگسن چاہیز یم کلمات پڑھن سبحان من سخرک لمحمد صلی اللہ علیہ وسلم پاک شو سزاد یم سکرک مسخر جناب نبی رحمت سل خطر صلی اللہ علیہ وسلم فرمان بیم ساتن گوست بیت المارس اندر مے باسے یمے بے آثار میلم کلمات ادا کر مے آو اک جن نظر دبن یہ جن یل بہ وچھن چھسن مے روٹ یہ امہ پتہ ون مے امس ژے کرت ژور ژے کرت بہ نبی کریمس نش پیش صلی اللہ علیہ وسلم دبن یہ جن لوگ اوڑ عذر و معذرت کرنے ہتس بہ غریب مے چھ کثیر عیال عیال چھم بوڑ اس لیے مے جاز معافی دوبارہ یم نہ ژور کرنے کی ابو حریرہ رضی اللہ عنہ فرماون مے ترو یہ امدو یل مگر یہ واقعہ چھس ون نبی کریم صلی اللہ علیہ وسلم دبن دوئمی دوئی گو بیئی معاملہ یہوئے مے یم کلمات ادا کر سبحان من سخرک لمحمد صلی اللہ علیہ وسلم دبن مے آو بیئی جنوت مے روٹ یہ آن سپاٹ ات حالت اندر دپن ام کور بی یہ عذر و معذرت ہے بس غریب بس وعدہ کرن دوبارہ یم نہ ژور کرنے کی مے ترو ام دہ تی یل دپن تریم دہ گو بی سپز یہ کیفیت مگر تریم لٹ ون مے امس مے دس آج چین سے کہن گنجائش آج ہک نہ سے کہن عذر پیش کرت آج یک سو پیش کرن نبی کریمس نش صلی اللہ علیہ وسلم ژے لگی ژوری ہند سزا راوی کرن بیان یہ جن چمس اوڑ ون خلی انی اعلمک بکلمات ہے مے ترا ژ آز یل بہ ہیچنوت ژ کی تم کلمات بہ ہیچنوت ژ اک تیت وظفہ اذا قلتهن لم یقربک ذکر ولا انسا من الجن یم ساتن ژ پڑھ نہ گسی ژے مذکر جن نزدیک نہ گسی ژے مؤنث جن نزدیک جن سن یس تہ کانہہ قسم چھ یل سے یم کلمات ادا کرک یم بہ ژ بوزنوت یل سے یہ وظیفہ پڑھک
اگر سہ صبح پڑے شام تام روزک سہ جناتوں نش محفوظ جن ہیکن سے قریب یت کی اگر سہ شام وقت پڑے صبح تام روزک سہ جناتوں ہند شر نش محفوظ جن ہیکن سے قریب یت کی امہ پہ جن امس ون دپان چھس ثز آیت الکرسی ادا کرن ثز آیت الکرسی پڑن یم سات آیت الکرسی پڑھ ام سی ملی ٹھے یہ فضیلت دپان بہس در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تر مل ام پہ گوس تمس نبی کریم صلی اللہ علیہ وسلم نش پرسن ات مسلس پہ سوزو تریم دہ تگر آز حس کور تم اخ عجیب کتھا دپان بہ دمے ٹھے یہ نسخہ ام سی ہیکی نی کہین جن نزدیک یت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموک علما علمت انہ کذلک کیا چاسی نہ پتہ امچ فضیلت یہ یعنی یہ اس بیان کورمت نبی کریم صلی اللہ علیہ وسلم ممکن چھ ام جنن اس کپر تام بوزمت یہ کت مگر ابو ہریرہ اس نہ پتہ کی گو اتس تو یہ کت فکر کہ اگر اخ انسان صبحن کرے ادا آیت الکرسی صبح پڑے آیت الکرسی شام تام روز جنات نش محفوظ پہ چاہے مرد ثن پہ چاہے یہ خاتون ثن یہ بچہ ثن یہ بزرگ ثن ساری ہیکن امہ چیز سی محفوظ روزت اگر ہم صبح وقت آیت الکرسی ادا کریں یا شام کے وقت آیت الکرسی ادا کریں۔